فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم أكثروا ذكر هذه اللذات الموت أو كما قال رسول الله صلى الله عليه وسلم من صلى عليه عشرا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. شكر اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان العلا بكماله كشف الدجى بكماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. আলহামদুলিল্লাহ, আল্লাহ পাকের অশেষ মেহেরবানি যে মহান রব্বে কারীম আমাদেরকে প্রতি জুমাতে আজকেও আল্লাহর ঘর মসজিদে আসার বসার তৌফিক দান করেছেন। এজন্য সকলে দিল থেকে শুকরিয়া আদায় করব।